ካብ ታሕሳስ 6 ክሳብ 9 2018 ዓመተ ምህረት ኣብ 81 ወረዳታት ትግራይ ትሕቲ 5 ዓመት ዝዕድሚኦም ልዕሊ 1 ሚልዮን ህጻናት ገዛ ንገዛ ወፍሪ ክታበት ፖሊዮ ከም ዝካየድ ሓላፊ ቢሮ ጥዕና ትግራይ ዶክተር አማኑኤል ሃይለ ይገልጹ። ኣብ ኩለን ክንበጽሐለን ንኽእለለን 81 ወረዳታት ትግራይ ሙሉእ ዕድሚኦም ትሕቲ 5 ዓመት ንዝኾኑ ልዕሊ 1 ሚልዮን ዝኾኑ ህጻውንቲ كتابة حمام المسي ويدما بوليو بملكع وفري كاب علت شدشته تحساس مالتو ونصوني جميرو كساب تشعت تحساس نربعة تخطاتلتي معالتات نمهاب مدلاتنا ودينا لنا ببرك هاجر كابل تشحن 17 عامة مرات أتحزو 4 هتصاونتي بحمام المسي بمتقعمن أب تجراي كابزوحزو فساسيتات بستوسد نامنا المسي بمركابن إذا كتابت كوهاب كم استدليون يردوم كاب عامي تحساس جميرو سعلومي تحساس دلنا يو ورحي 4 هتصاونتي أب مولو هاجر مولو إثيوبيا بحمام المسي تحيزومس أجرام لميسي زي بلابوراتوري زترغاغصي اب تግራይ ቅድሚ 2 ዓመት ኣብ ጨርጨር ራያ ጨርጨር ሓደ ህፃን አጋጢሙና ነይሩ ድሕሪው ዘሎ ዓመት ድማ ሓደ ህፃን ኣብ ጉሎ መኸዳ አጋጢሙና ነይሩ ኣብ ዝውሕዙ ናይ ረሳሕ ፈሳስታት ሳምፕል ወይ ድማ ናሙና ወሲድና environmental surveillance ዝብልዎ ተረኺቡ ካብ ገዛ ንገዛ ዝግበር ወፍሪ ክታበት ፖሊዮ በተወሳኺ ምንም ዓይነት ክታበት ዘይወሰዱን ካልኦት ክታበታትን ዳህሳስን ከም ዝግበር ዶክተር አማኑኤል ይሕብሩ ናይ ከንፈር ምስንጣ ከምኡውን ብሓባር ወይ ድማ ንበይኑ ናይ ታሕናግውን ኣብ ውሽጢ ምስንጣ ዘለዎም ህፃውንቲ ብሳልሳይ ብርኪ እግሮም ዘይሩ ወይ ድማ ተጠዩ ዝተፈጠሩ ህፃውንቲ እውን ለሊና كمزجو خجبريو دحرنا بهوسبيتالات كيدوم مسترجعجزة ناب مقالة بممسع حكمنا نخرجو نجورليو بسنك خبيد زخنا حرسي كفتر زخيل ناي مهتسن فيستولا عبكرت إتشنتن مهتسن مأخل زفتر أرجعم زلون لليخا بمركب حزون مقالة مسين قلقالوت نخرخوا زغبرلي مالتي از وفري بتستت حزولو تلمين مفصم ولدي ببرك زركبو امرارحان مرحت هايمانوتن زدل متحبار كغبرو صويعم نخلهم ولدي بفلاي عدم تحت 5 عامت عدمن زلهم ህፃናት ኣብ ገዝኦም ዘለዎም ብሙሎም ነዚ ወፍርዚ ከተሓባበሩ ብዕቡትነት ከፈጽሙ ብኽብርን ሓትት መራሕቲ ሃይማኖት ብጣዕሚ ዕቡት ዝኾነ ሓገዝዮም ዝገብሩልና حزبون كم تلمود بب خبابيو حبرتسبنا زقبلو سراحيو الساطومون زكال نابز رأي وكفتت بمئتاو حاجز كجبرلنا بخبرين حتت ازي وفر كتابت ببرك هاجر كاب تحساس سلستخ لتشان 18 عامة مرة جميرو يوهاب كم زلون اب تجراي بسنك حصرت ندادي ناب تحساس 6 كنواح كم ستوسنن حلفي بيرو طعنا تجراي دكتور أمانيل هايله قاليصوم